بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. دا وضيال كسو دوادا ميل والبعض نقدها ونسان برنامج قارة. برنامج كان ايا وحو كساب سنية هاي برنامج كي عافماتك. وحان ما انت كسو قادن دونا حانو نضا اي عرورتو كلشان اي مسكحدا. وحان مرتين نوغوا حدبا دكتور صديق محمود حسن. دكتور صديق كسو دوو برنامج كيني عافماتك. I am a man. سيدا أقولني ذا حنون كان أخصي. ما هذا رنتي وحوية أن حنون أخرى بدون بقدر شا كده عارورتا قارئ كده شان يا قار مركا أي دشان كده عوا. وحنا يقي قي سامي يعني حنون هذا مكان سس مر بأورغن كاي كده عان. ما والله كده عان ما مسكح ذا كده عان ما نرفيه كده عان ما حل جبي يعني هكا تاسع يا كنيسة إن لو إنه كلا غير قيمنا. حنون هذا كوا مسكح ذا كده عا كوا نا كده عا كوا كليها كده عا كوا مكان سا حناها مكان سا حق لها كده عا يروح إلا متك. مركع عوا حنون كان إنه كهلا إنه وحويه حنون لو يغنى أفكار داون سيندروم ومعناه ذي هو عرور تيرير وحى كده شان مسكح ذي بيده أنا فيه بينه وأنا عادي الحين. سبب تكين سين أنا مكان سا المهي لأنه فيه بينه مسكح ذي شو مركع وده شو إلا أنتو كريه. في يوم أنت حلقة اللي يمرك المهيرة من حلقة أمره يعني نورمال كهادت كلبا وبديهين يعني المهيرة مركو دشينو جرجورتا إنه حلقة كقعة إنه حلقة كهطلة إنه حلقة مقرن سايس كده برو وعنا ذا قبصة وكل شيء قوته إنه حلقة هذا بيرفتيه وفي عن كهطلة إنه حلقة سكون كتبوك كلا جريكرو المه عادي كبروسس كاسمرة لكن كان إنه مكتهل إنه وحوي وكد وين يعني مرحلة ذا قف كاس أمره يو يعني مسكحان مقلا إجا أما and migrants intelligence issue way ka duwan tahay taas waxa keenta marka aranaysa marka xanuun kan sida ka muuqata magacaarta down syndrome waxa weeye in loo jiray migrants and charm down london charm london down oo ingiriisa oo bool kuniy state bool iyo lixdankii jiray london ayaa migrants waxa uu arkay mission king degan liska la yaqaan ama migrants banaaga ay ku naqaanaa keenna aan afka norwich ayaa xanaanada oo arurta yar lagu xanaaneeyay halkaas ayuu ka shaqeyn jiray marka uu arkay arur yar oo far badan oo isu eg oo admooday in hal aabo qoray wada galay maado way dibadda marka markuu arurta yar uu fiirsaday in dhaqtar aad u fiiray brandon waha marka ilmi yar arurta yar uu fiirsaday waxa arkay inuu isu egiyay dhagahooda iyo muuqooda si jeedkeeda soo jeedkeedii wuxuuga dhalin dibadda dabagal far badan uu ku sameeyay marka xanuunku isaga ayaa ma garan saa tixfaahi midow geysi kasta lagu magac daray isagii wuxuu lagu yiri dhaan marka waa magaciisa saddexaad oo ah john dandown balaadhan jiray marka hadaba sawtu waxay ka timaadaa maadaw xanuunkani kromosoomada jirka bini'aadamka ku jira ee kontrola magaranaysa qofkani siduu sameey marka weliba ka hadalo xilliga magaranaysa taranka matalan galma ay jirto xubnaha taranka ah hooyada iyo aabaha oo kale matalan ka hadlayno ayaan waxaan ognahay kromosoomada ama SLS-kan loo yaqaan beerka hooyada iyo spermka aabaha ama ugxaanta hooyada magaranaysa labadooda mid walba dhadig iyo labka waxaa ku jira intaas oo kromosoom halkii كروموسوم بالكي سيلبا سيلكا مركا مقال انه وحنا نقول انه مغرنسا نوكلياس كان ودي سي بنو كسا الله نا نوكلياس ودي سي حكسي جيره مغرنسا كروموسومس كان او اه هاد واحد امهما هدي اي مشكله دي كدعدنا مغرنسا سيستم كودن او خلدميا مركا ترى اهان يو مغرنسا يا نمبر اهان ام اي ان ترى اهان او مثلا كروموسومات عاديه اه جيركن لاي و 46 كروموسومس افرتن يا لي كروموسوم واي een marka aynu ka hadlayno weeye autosomal chromosomes laakiin marka aynu xubnaha taranka leeyno aynu ka hadlayno beedka iyo spermka ee labada kalena iyo waa 32 chromosome iyo 32 chromosome baa ku jira spermku waa shahwadi marka waa shahwadi aabaha iyo tii hooyada marka magaranaysa labada ugxaamood ee kala jaadkii marka isla fal galaan
mid bas 32 kromosoom buu wataa mid kalena 32 kromosoom mid walba 32 gisa kromosoom waxa weeye 22 autosoom oo kromosoom ee midrana autosoom oo kromosoom leeyahay oo ka tarjumaya jirkeena lafaha caadimada qaamaha indhaha meel kasta ka tarjumaya iyo hal kromosoom oo siyaada oo loo yaqaan ee midrana 6 kromosoom oo sheegaya ma dadig buu noqon doonaa waxani salaabo noqonayaa ma hayo صدح يلا بعطيني صدح يلا بعطيني كروموسوم مركز سلف القران اللي هي فرت الكروموسوم عالية ها أي ترى هم سوام غنية برك الكروموسوم هذا اسم فرمش كي حمرسين وحوي ودمها هذا كلية هذا سدوا غنية ده هذا سوى غنية شركة سوى غنية سدا أي شيء غنية درك هذا أنتم غنية وحاسون إن فرمش كي سحب كتير عالية كورديسكا كورديسكا هلك كتير أي مقرنا سالو سعدا برك هذا الكروموسوم هذا وحوي خلده مكرر الله بس يابد أما دور سيابد لكن أنت قوي إنسان تي الله بعد مثلاً ama tarada tiradooda ayaa khaldanta oo mid kale halka 64 kromosoom ka hayaan marka isku daro marka han la isu geeyo way ee 32 abahay 32 hooyada ka yimid mid walba dhinaca ka yimid isku yimaadaan 64 kromosoom noqonayaan ayay tir ahaan khaldamaano ama midba ku siyaada ama shanba ama tarada dhanba ku siyaada ma garatay oo way laba laabmaan ama ma garanaysa tir ahaan waxba kama noqdaan mid kale marka kan waxaanu kan ka hadlaynaa down syndrome hal kromosoom u qura aya la socda 46 kromosoom lix iyo afar tan kromosoom leeyahay hal kromosoom baa ku siyaada ah marka kaasa keenaya mushkilada waa gartay een laakiin wuxuu kala noqon karaa taasaba tirada hadii kale wuxuu noqon karaa structural kromosomal abnormality oo ah een sida uu wuxuu u sameysan yahay kromosoomadu saas ay u sameysan yihiin inta badan waa gartay marka sidii wax xiso kala saas u dhaafayo kala ayay u sameysan yihiin marka waxay leeyeen laba madax oo yar yar iyo laba caara oo dhaadheer waa saas oo kala samaysan marka labada caara ee yar yar inta badan iyaga kuwa information aad u muhiim ah badan masidaan marka macluumaad fara badan ku jiro marka haday go'aan oo ay halka yar ee madaxa iska jirayaan saas oo kala yihiin ay go'do oo ay qayb ka lunto hal kromosoom oo dhawaan buu sameeyaa saas oo isugu dhigaya halka uu sida marka hore isu dhaafsanaa haday taas go'do saas oo isugu bedelaya marka taa faa'iido ku jirta waxay noqonaysaa ee qaab soo socda saddex qaybood baan u qaybinaynaa kromosoomal abnormalitiska khaasatan nambar ahaan marka wax ka khaldamaan ama lix iyo afartankii kromosoom mid ha ku darsanaado oo 7-14 ha noqdaan ama mid ha ka dhinaado oo ha noqdaan 5 iyo 4 kromosoom marka haddii aynu eegno qaybta hore ilmaha yari intaanu samaysminba shahwada aabaha ku jirta xiniyihiisa magaranaysa ama organiskii dee sameynayay magaranaysa ama organkii hooyada ee sameynayay magaranaysa beedka intay halkaa ku jiraan mid walba wuxuu sameeyey isma selka originalka ahi copy buu sameeyaa marku copy sameysma kromosoomadii gudaha ku jirayna way is equal ah isku mid ah ayay u qaybsamaano midna kromosoomkaasi ba raacdaa kromosoomka kalena intii in laga la mid ah ayaa raacdaa taasi mushkilad ma laha marka waa sida caadiga haddaba mushkiladu xaqiiqa ka dhacdaa haddii ahalka ka dhacayso waxay noqonaysaa halkii kromosoom halkii sel markuu qaybsamayey seliskii kromosoomadii qaar baa kan raaciya qaarna kan bay ka dhiman yihiin marka midna waxba ka dhiman midna wax siyaada baa la socda marka haddii ka wax siyaadada ay la socdaan ay xagga hooyada intay ka timaado ama oo 99% xagga hooyada ka timaado ama ay xagga abaha 99% ka timaado ay ka dhacday ay ka timaado 10% ay noqoto oo ay taasi dhacdo oo uu magaranaysa kromosoom magaranaysa 32 kromosoom ee kale ee sel kromosoom ee kale ee ama abaha ka imanaya hooyada ee dhinaca kale ka imanaya ama isjaha labaad oo caadi ah ay meesha isla fal galaan halka waxa ka dhalanaya kromosoom siyaada ah oo meesha la soconay marka qolada groupka waxa loo yaqaan non distinction sababta non distinction ee ku sheegayna ee ka labaad waxaan ku sheegayna magaranaysa waxa loo yaqaan mosaic syndrome mosaic down syndrome mosaic down syndrome waxa weeye kromosoomada iyo caadiga ay waxaanti hooyada ka yimaadeen baa meeshii beed ka samaysay way beedsa ku caadi oo dhameystiran 32 kromosoom la socdaan buu ka yimid hooyada sidoo kalena 32 dhameystiran oo caadi ah ka yimaa abaha oo isla fal galeen hal sal bay noqonayaan suma hal sal markay noqdaan waxay noqonayaan marka ay sal quraasnayeen waa inay qaybsamaan haddana si qaybsamaan haddana si qaybsamaan marka laakiin halka xaqiiq ku jiraan marka urku hooyada waa run urku hooyada marka ku jiraan marka maradaadka marka koobad haday qaybsamaan oo ay si khaldan u qaybsamaan sidii aan markii hore kala noo sheegayno kala ay si khaldan u qaybsamaan halka mushkilad baa ka dhici karta way marka saddexaad waxa weeye kromosoomada laftoodu ee sidii aan sheegaynay tira ahaan may mushkiladu ma ahay waa magarana structure ahaan weeye oo anigu nidaa dhismahaan oo anigu nidaa sidaas isu dhaafsan yihiin kromosoomka saas isu dhaafsan yihiin
قارب ترى عارضة إلى هرة إسك تريا هل كإسك جو يعني عارضة إلى هرة نبوة كفتة هدي كوا عارضة إلى هرة إسك جوني يا أكرم صلنا ده لامبر كقابي على باطنات يلا بيلا باطنات يا أفر صدق هي أفر يتوانيشن يتوان لامبر لبلا أفر تان لامبر وبدن أيهين هدي إنت هاير جو الله يا إنت قريب كم يدين تك جو الله أمين كلك بكتو أمير كلك أدو أكرم صلنا كلك بكتو وأبن الرسما لكن إنت سهر دم حسابي ويسكوت سكرس مثلا ميت قرار دوبان بين قرار تاسع وحلو يغنى ترانسل لوكيشن واتا دبا الله كانت دبا يسكو دو دوبنو صدح دبا مركا يسكو دو دوبنو وحوية يا بغول كبشان يتطباطن يعني قيبتن حران لبابنا شيئا صدح هذا شيئا بغول كبشان يتطباطن وحا مقرنا ساعة سببتو كتمي هل بارنت أي مشكلة لها هل والد والد مد والد كمدا أي وتب مشكلة هذي كلام بغول كبشان يتطباطن وحوية مركا أي مجرنا سب مشكلة ده نوحيد على مركا أي سلف القلان أي صنصمي اسميان أو لقب صميان لكن تأجومي مزني وحوية ما هذا إن مجرنا سب مركا ودعاء وحنا نمنقانا كرمسون كي وصمي اسمه أي مجرنا سب خاصة مرحلة تراسل أوكيش كأنه نقانا إن هدي أي كرمسون نمبر كوبي لاتني كوبي لباتن أي مشكلة وكذا حد على وحوية لو مد بحالة نقول نسي إنه المهم بقولك بقولهم سندروم نقضى حنا كان طبق يئن وبنته أو سو هي كقب تسو كقبتها وانقرت هذي كله أو أي حالة كوب كروموسوم كأنا كوبي لباتنات والمشكلة ده بحمرته لبا هي لباتن هي مجرنا ساعة أفرج طبعا يشان يطبع مرحلة ده أفرج قيادة من كتب بين نقول نسي وهي أفرج تصميم ده حنا نقول نسي إنه المهم يقب تصيد كوه هربا يقولوا النقطة translocated كل هذا نقول شيء هنا carrier balance translocated ووقف عالية ودهم سنبوة طاح هو carrier ويقابل لكن ما قبحنا ممكن ما قبل ما هو غني يعني على مدي بشكل كده بات في ملح لكن هو سدايو واحد يقول ميزة الدبة هنا يسكن ما قلنا سعينا مشكلة أنا كان عالسي أنا سوى شيء ما قلنا هذي كنا حنا ممكن بابو قباب ودهم سنبوة قباب هذي كله هو بار normal أفرت قيود بمت كنا قلنا يا واي أنا وصل نقطة لنا بالعلامات هلا هو قرن كرو المها قبح حنون كلمة كانت كذا واجس. ما هذا على مرة فرض لهم بلوك عن كلام ويفر بدين وهي بلوك عن كلام. أدو بدين. هذه آل أي بدين. أدو بدين أوكي محابل تصور أنا قصين كتاع حنون نظا. هري مثل هذا قعدت كل سوق هذا ما هذا هذا ما قعدت إذا وح كم وضع مجران سكرها واحد سديدي تون مضاف عربية. واي وسديدي تون. سديدي تون كاف عربية. واسع. ملك تكويلة. بيت سنة كوي سلا سديدي تبكويلة. واسع واسع. على بهان بيسوي واسع على بهان بيسوي سجال سجال شبيه نظا. واي. لكن دكتو سجال سجاش كان قارب واحد يسوي واخر يسوي ترجمة قارب ما له هذا تيار سجال سجاش كان هو على ما ذكره استضاف له في بيلي هذا في السفافة بلن بلقي له هذا ما قرأته لكن إنه مدرك لي حتى أحب قرآن إنه برنامج كان مخصص هذا ترى ذا واحد مش قرآن واحد تاعي لكن واحد نقول إنه على ما ضاع مدة سداسي إن هذا كم وقت لكن المهايري ملها تا علامات السلا ملها المها قبوا مركا المها دون سندروم كقبوا ما قبوا علامات علامات هذا دون إسراف دون ما دون مركا واي مس وحلي هالحريق أقرا وسينيا كريس لعاب سينيا كريس وعلامات علامات هلا مدرية كم تاع واي مجرى علامات واحد كلو كم تاع فريدة سلفتي سادل لعابه واحد مقدم هذا وين السلا وقلع سنتا فريدةش أوكي تبيت هذا مين ومركا بيد حم الملك لا بد أبوه نوكر عم الملك تونا نوكر واي واحد ركيسة أدين كيسة halka isurku iyo iska gala iska dhawiin fariyaradu fardo oo baa isurku in aad kala balaariyeen ma garatay aad ayuu kala balaariyeen ha weed gab weeye marka ma garatay waay hadii aanu ilmaha yar ma garanayn inuu soo saaw jifaayno soo qabnaa dimidiisa ma hadal aad qortiisa xaga qortiisa soo wado dimidiisa illa in dhamanadiisa ay dimidiisa soo gaadhayaan soo xogaa leeg afar sano ilmaha caadigu ma soo gaaraan marka ma soo gaari karaan soo kan xanuun ka qabo soo gaari robot sayn balaadha marka robot sayn ay calaamadan loo yaqaan in ma hadow haddii indhahooda fursato ilmaha carruurta yar gudahooda waxa ku jira buuqda madaw dhibaadhibaa marka ma garanaysa dhibaadhibaa ayaa ku jira loo yaqaan brush spot way brush fur spot balaadha dhibaadhibaa inta madaw okay ayad ku arkaysaa dhibaadhooda waxa ku arkaysaa ma hadow inay halka ay inaga naga yalaan inay hoos u yara hoosayaan ما قرأته. واحد كلو قارك سنة سال بريج كان. هالكان ما قرأنا سا كمسة سنكا. يعني كهوس يصير كجودن تاع سنكا هالكاس يعني كجودن تاع. ريحان تاع. واحد كلو قارك سا ما قرأنا سا مدر إنه ككوبين هاي. ما قرأنا سا در الرهان. مدر غير صهري غير تدم وسين. تبدنا مركا وحاس على مدار اللي سوقي ما هذا. وحكومة قنايا المها هذا مر أركتو. مر لبعد. كانوا يبيسي ما كان عرفتهم كان عرفتهم ما عرفتهم عنهم كان قوى على مدى على مدى هذا الشيء خاصة مدى الحودة واضح
وحكروا لي حتى ما هذا من عرب أفكوده ويريح عرف كوده طلع الله هم ويريح عرب كنا وادم ودمر كأنه وين هذا مرت أفكي يري يدرون كي عرب كابسو وين هذا دل قضاء أيها يار ودمر كأيها يار مرك عرب كده بدأ يكسر ريح مرك عرب كأيها صباحا مرك عرب كده بدأ وصباح صن ما قرأته وان قرأته مرك هذي مي ميجران على مدى كلا ومرك ما هذا وحكروا لي كذي ما قرأنا ساء إن أنت بدن حنرطة لكن كنت أنا يعني هيرني يا كل شان أو حنرطة واحد من دين صباح حسن طاي تبدو صباح حسن طاي واحد كلو كل شان وأنا خاصة أن أركي يعني ما كنت فيه ده الملام كأركي من درس أبو سيد تضيع لسوق اللي قالينا يا عار الميرا يعني سيد بعكسة كذي جيا الميرا أنا ضبطه قصة ما يسمينا هل كسحرده كان من هالشيء ولا نسأل لكن هو يمرك لي وبعضن طاي ميرا ولا بنا ويكد على إيه مكان ما حن ما قار وصوماليا عواقب كي مثلاً صدق الله ذي دجال هذا سكية أي كان معها لكن هرنا ودع تكتي هذانا ودع هذا ميل ولا بنا وكذا هل كان نوروين وكذا هذا مكان المهير طبض من أنا أسمى سنتين إنه على بيابا مشاكل في رمضان وحاجة قليها هنا وكي ما ده ولا هو أكل لكن تقومي مسنة وحوي واحد قوتناها قوتناها هي صد الرولا قديه يسا قوتناها قديه يسا هي صد الرولا مكان تاسي واحد كان تا أنت طبعاً يبدي كلي قليلاً أمر أسمية يدو أكو فرنتا هذا مرحلة المهير أن ودلوا كابون ما يصير دلوا أما في S D ملاذ هذا في S D أن مقرنا سا في S D كذا إنت إلكت هاي دباب كل ما هو كهيو أن أيه مقرنا سا أن ما كات متى صور دم صور دم تو على ماذا أذو بدل ما هذا أذو فرب دم بلق ويا بقى يا وان قلت هذا دباب كأما أفضى ولي هاي حنون كنا بالدكتور وحنا وقت هذا أن ما هذا دباب كأبو كومبليكيشن كأنه أن لا أنا حنون كنا وكت جيا هذا مسك على وسق هذا مثلاً واحد من اللي هاد يخطو المهم يرتب مسكح زي ما هم نورمال مرق ويراده وكره فقال أنتم كل يري هاي والمهم يرجع عن المهم لكنه كيروين هذا وكره مرحلة دي المهم يري قال مقرن إنسان إسكبت بعدين يجي مثلاً إنه جاب بوردة وضد كعر رق قال نشيل أنا وضد إسكبت قال يجي مرق مرق كنت دبتشري يسدبتشري هاي وكل يا قناة مقرن إنسان لكن كان يسبو أكو حرام هاي مربى مرحلة دي شنو طاي مرسان وما يلبى ما مود ريد ما مسافر ما ميت حالين كي يسمو مي يرى خفيف سن بقى ما ميت لون بقى ما ميت ألو بقى أنبا مثلاً كعرق المها ألو بقى أنا وحوم كلا وجبة وحلا يا بين السعودية مقالان وأي حكي مسكح السعودية بين أنت بدل ما كل شيء ما ذو أما مرك أيك صباحاً أنت أيدين نور شودو أي سعطاء وحكى لو أك أيضا حاجة مجرن سكريها ما ذو هنا مجرن سكريه ذو أي أبنور مليين مشاكل بدلنا يكلوا كل ما مجرن إذا حاجة مجرن إذا وضناها ونجي سوا خصناي وحكى لو أك مجرن إذا إن أنا سيدنا يشيب إنه كلنا أنا دغض وطرش من وصحراء دي هالك كيف نسير ما هي لسه مرك حارب هو هي من ما محب كيم هو هي مجرن إذا إن لو أجاده أنا ضد ونروح waxa kala lagu arkaa magaranaysa ee khaasatan markay ma hadlo noqoto in magaranaysa aan wax la yiraahdo maskaxdiisu sida ay normal ka u tahay ilmihii wuxuu baahan yahay xanaana farabadan ilaalin farabadan dhaqaale xanuunadiisa farabadan loo joogta ah magaranaysa fikshana farabadan ku soo noqonaya waxyaabahan oo dhan markii la isu geeyay halisbiisa ku haya aanay ku haynin kuwa kale carruurta kale la midka ah ee aan ku dhalanin xanuunkan waa gartay een doktor sadiq marka la eego een wadankeen la soo barbar dhigana wadamadan galbeedka ee imika Soomaaliduna ay u soo qaxdo galbeedkuna ku nool yihiin waxa alaaba la sheegaa in dadka galbeedka ku nool ay xanuunkan ku badan yahay maxaa sababay bal adoo tusaalooyin la siinaya in wadankeen uu ku yaraado ku yaryahay xanuunkan markii hore laakiin galbeedku uu ku badan yahay Soomaalida galbeedku u soo qaxdayse marka dib u ku ismiyo ku soo batay marka la barbar dhigo ee Soomaalida joogta wadankeena ee waa su'aal wanaagsan ma hadaw ee waxa aan runtii aad u jecelahay haddii aad eegto taariikh ahaan dadkeena ama dalkii Soomaaliya ama waxa weeye waxa weeye goorrana way guursadaan aragu waa siyaan gorrada guusan hablahana sida u yeyay u kala daday yihiin ay inta badan loo guursadaa halay ma shan hablood reer kulay yihiin inta talabaad iyo saddexaad laga bilaabo taween bal laga booday waa halka sheekada laga bilaabato waa marka dadkeenu yani gorrada way guursadaan xanuunkana waxa ku badan yahay oo ka dhasha boqolkiiba 90 hooyada dadeedu marka ay mar walba ka sii dambaysa ay sii korodo haddana hooyada shan iyo soddon jirka ah waxay halus u tahay بقول دمر هذا إنه كان أنا شن يعفرتن دمر أنا ما ترى هم بترى ما قرنا يسا بقول كهوس يسا وده هذا شن يصدم مرة يسا مكون هاي وحلق يسا ما هذا إن وحلق يلي إن هالقبري أي ده هم كانوا سنرمك ده لا يسا عرفت يسا
سوت مركا وحوي وحتى وصل حجي سنت هاي دقة هوية مركا مركا سوي هوية دقة جوهر جوسته ومركا سو نجو مجرنا سأنت صار بصلاح سنين أي واحد إنه شيء قلنا إن الكلاط هاي أنا نحسنا يعني يوروب أما هو ضمن رجال بيرك تمر كوا بي سي هلا يوم برميان يه هلا يشوف سنين يعني وليه أديرك أكوب هلا يكوب في سنين أي هذا مشكل وين وحيل لا شقين يكوش أو مجرد شام عضو أو مجرد نوع عسل مشكل سيء يعني إيه أنا ده تمشى يه هلا يلعب صحراء إيه بعد تبعده إحنا عسل مشكل سيء لكن هلا يقول ترى قالني نقول سنبوا مركي إنه لش اللي هو أي أمسيه إنه كسر مماطي الرمان إنه مجرد ساعة ما يقول مير سدان الديجان أقول سنة ساعة عريش كوادتك أو ضدك لو قلني مركا ضدك غير قلبتك قلبتك واس يروح أنا قطع مكان أمريكا وحاسه واس دقل أيكو جرسنان تراهان ويبدانتها ونور يصدن بيك بدانتها على لسان شنو يصدن فري يصدن واقفتين لكن دل كيني بقوار هرين ينتين واني بكوشيك شان دمرا هدي عشان هبلا أول عليين وحلقا يوانا طيارة ما تصدحان لقى بلعبه شاكادة بقال لقى جرسنان واقفتها مركا بقوار هرين يرقين مقرنسا دل كيني لقرسنان هبلا تاسنا وحكا قدبانو كسو مقرنسا مشكلة دن كسو بحصدان إناني عروتو مرحلة مكولين مركا بيتك دبا هو يدو كتورة وحانتا مش أنا كل شيء كنا مقرنسا يعني أو حتى هوايا صناعية سوا. بعد كاس وكد وياك المها كان مقرنسا أباها أي كتيرة مقرنسا حبنت حبنتي دي حق رجع وكد ويا. ما كاسة ما دام كد ويا ومرحلة كد ومن وصمره. يدو المها ما كانت طاي. وحتى دو حي بلامن كذا سلي فيش كذا بلامن كذا طاي بلامن مرك المها يرتاي أول كتير هوايا. ما قرأتها. مرت المها طاية وخويه كتشرت المها يري. أي بلا وانتا. وحنو لنا هاي ما دام خويه جوره الجرسته. المية روك بوجود بيا مقرنسا إنه هلس نمدي. واسه. هاي مقرنسا حنون كان يقولها. فكا غير البيت كا وحوي حق بدل دوبل كود جوردن بيت. هي الجرسدة حق هؤلاء كا مقرنسا أفريقا ما الصومالي بعد تلكيني جوره يجو يجي الجرسدان. فكا مر هذه هؤلاء جوره الجرسدة وحوي حنون كاني. علاقة للي إيجك أو يلا أيو ستواصل ولا حريرة مركا ما حدا ويجزي قد بين ساسي كل دوين هاي واقرتي هذا مية جيران قاب أما حب لغو بارو أنت أنا المهنة دلنا المهنة قبل حنوكل حب لغو بارو مية جيران المهنة ده وهاي وحي مدرمة سا جرا مرحلة ضفر بدنا نرد أو سيابا ده لغو بارو المهنة ما نيجا صار سناي مدرمة سا وحي ضفر بدنا أو كلا تشا تشا ده يقابوك يوم طريقة ده وحي أبو صمري إنه عيال مدرمة سا حنوكل مرك واحد ترى واحد اللي هاد برينيتال دايجنوزيس أو أنت أنا المهير مثلاً سا دلالين أنت إن لوجادو مرحلة أمرية واحدة أنت أورك كتيره أي لقى هذا مثلاً سا ألتراساون صار ويك عشان يقف لباطنات إلا عشان يلباطنات تبي نقرتي سهل كا مثلاً سا واحد لو يقان نوكل بات أي لقوا أركا هل كا واحد لقوا أركا واحد فرن واحد بورمبا لقوا أركا مرك ألتراساون كادي مرك لو بقبته وكبدني هي اللح مليمتر تازو حوي شيء جيسا إنه المهاسي مور لكلي إنه مقرنا ساحن كنيسي قبوا كرمصان نديسي لما يجين لكن ما كان قاعد يلاقي شكيه ما كان سال قاعد يا مقرنا سا مقرنا سا كاري طيب ديك لقى قاعد يا تبدو مثلا لوجاني يا مقرنا سا ما كان أما حلو هو يد لك يدينه لوجاني أبيهنا ولا لوجاني واحد كله أول شيء لسه أنا مقرنا سا لو متنا الأطر في واحد اللي قالوا ألف فيت بروتين والمهير مقرنا سا حق ديك هو يد كوي رانا يا أيه كده مركز لبارو. تبدأ حلاك إنها تكاس جري هاي. هنا يمهر الرزق وياه إنه دام سام درام قلوا. واحد كلا الله أركه واحد لذا أن كنت جيت إسرائيل. واحد فربنا الله أركه من غرناسة. واحد كلا الله أركه هيم كوريون وجوانات الأوروبيين هرمون سلعة. يا سبنا من غرناسة مقطوبين اللي فيتها. سكو صوت الضوء. هدي المهاير هلك عمر غرناسة نقل بركاس وكبطه لحدا مليمتر. واحد يوم مركز سام غرناسة لقى قضية إذا إبل الدريو. مالكم لي هذا أمبليك الكوركا وأحد جن وحدن مجرنا سامدير في المهير السكرة. المدير كانوا حي كويس هلا تاعي مجرنا سامكان جوبدي سا وهو يديا. برا تصل حي سعيد سا اللي هو هذا كروموسوم اللي يصير إذا قالوا سو خاله. إنتو سلو بارد بدون اللي هو هذا. إن محكوس هذه هي نمحكلمي. تصل مجرنا سقاب خوف في الكوي. وقرت دكتور صديق حد ميجران ودمدر هذا أن كنا الله حي وصامار هذا بطن تاعي. إن أنا هو مركب وراء سوق على تي قلبيت كوبدينه هذا بس هو ما هذا مركب يكتو يعني وضن كان مثلاً سود جاي إيه ده حنوك سديس كويه سمالة ده مش ناس علم بارس الوسمي
aan daraasada far badan way jiraan oo magaranaysa wadan waliba environment kiis uu leeyahay cunnada haday tahay iyo haday tahay magaranaysa iyo mujtamaaca la qanta magaranaysa haday noqoto iyo magaranaysa haday bi'aad dhinac sawir ka taabanaysa akhlaaqiyadkii iyo dhaqankii dabeecadii ka talafteedii way ka taabanaysa qofri waa bi'aad ku nool yahay marka waa arkaysa way jiraan wadamadan aan joogno ee hablo iyagu koodanaya waxaan magaranaysa guursanaya goor dambe oo dhaqankii Soomaalida dhaqay ila khilaafsiye waxaan badnayn ee laakiin waxa jira in badan iyaga calafkoodu hablaha oo hore ugu soo bixi waayo oo aan iyagu guur magaranaysa goor hore guursanin ama kuwaas halkan uu joogan xaggan uu badiyeen in badan waxaan sameeyay sabab jirto oo magaranaysa dad xuquuqdadka qaatay magaranaysa guurka ama mushaatil ka soo maray ee ragga ha noqoto ama meelo kale ha noqoto ee oo cabanaysa sabab jirto oo kugu dhici weeyay inay guursato goor hore marka taasina waxa keenaysa مر والله مستعجل مسؤولية، مر كم اجتماعية ده بحد انت على ما قاعد كران بالكيني، مثلا مالها هيل سيرفيسز أنا ما مقرنا صار انت على إيه، والمية راي نوع عسدي إحنا ما ناس بدين، وانقرنا يا مر كم مقرنا بس برعه، وهم كورنا يبدو ده نوع عيال ده نشوف هرجيسي سدوا كله، مقرنا صار، عيال هذا خاصة مركبة وين هذا الحوار اللي جين، هدو حامد حلو ده زي مقرنا صار يرى مقرنا صار هاي تسافير كاي أنا هين، بعد كور كسر عيال موسك أدش علين عروتني. waxaa ka sidoo meelaha ka chaasayo dance ciyaaraha marka aan u jirtaa marka la eego magaranaysa capacity ahaan dalkeenii ma qaar karo inuu inta soo service siiyo arunti ee ki xanuunsiiyo isbitaal loo helo ki wadno xanuunaya wadno xanuun ki loo helo dhaqaatiir loo helo bulsho iyo caaf wax complete magaranaysa community ما يجري سيدا هالكلام مكان أو كلام مثلاً أي وجه ذاك الماء يهدو هالكم كل شيء يهدو حنوم كل شيء يهدو حكلا كل شيء بقى سيقول رادو حيلية فسيلة توسع محيين ولا شيء وقاط سير ضد كلام أي قاط نيا وان قرتي إيه واحد جرب برشة إنه إنه أحد التكوران الماء نوع عصو كلا يا كل شيء حنوم كان داون سنتروم عفك خلاص دوير هذا إنه مد التكور عمد عنصرية أي كسميان برشة بوين تم حد كرة تاني لحد سومالية ده والله كنت عاوني سأل ما هذا هو سؤال أرنتي هذا ما نحسن وح ما قرنا سلوك جدبون ده كنا وحوي عنصريين توحينا نقام إنه هو رقنا عن أما كلمة ده هم بوحينا نقام ده كأجانب كقرى هنا يبقى أليكسدان لكن إن نبقى أليكسدان هذا نصامالي من هاي ونبقى ده حين يسوي أليكسدان ناقص عنصرية ده نوري بعد أمي ده كات كور ده تكور إسكو سمينه أو قبل تكور إسكو سمينه يا أول لقطة كورس كسمينه، أو مقرن سميد بتكور خليه ما هميد بكورة هاي إنه حتى مذاك تكورس كسمينه أنا كان مذ حساب مقرن سه ساسة، أما مقرن سه ميد كيسة، أما دخل كيسة، أما تكور رفر بدل لو كلا تشاد إن دب كيس كهيا، لكن تام عت راسنا، حتى حنا بدل ما كنا قطع عروت الدين بدل ودلمي، والدين تورنا سمار دب كيس بدل وفقرة وح بدل أو ساسة وما هايستان، بركو حلقة يا أبو هويو إنه هايستو الم عشان علمام اللي حد عروره اللي هيسته اللي حد عروته هيسته إني قارب سكول جيسو قاربو مقرنسا وأنا عريس بقو هينين مقرنسا إلما يروح نصنا يوم رول بروح ترجع يوم رول ب ونحنون كه يوم رول ب مقرنسا سكرادة يوم رول ب كذا قبنا يوم رول ب أولي بقى أوبير تلاقي يا منو يا شنتي هرلي تو سكول كودي يا ميشو كودي ولقي يا أبيه بحطا أنا مقرنسا سو دوين أنا كسر مين أنا ترين مع عسمان وقديم إنه قبل ما هنينا ورشوا تبدأ أنا الطلادي بلاه بوك إمير هذا لأن ده نقطة عمليات تبدأ لو لما قرنا زي تاسين واحد كينيسا علاس ربضنا وخد عاهو ييجي يا ديبريشن نف ربضنا فاميليا هاي صار بقى واحد كلنا ترى لها رد كنا هنا والدين تونس لص على أنا وس مقرنا زي تك عروض هاي صار أنا هنا قصة بران هو إلهي إلهي بدي هي كلمة عفمات غضبة هي كحنوسان يلا غضبة كحنوس من كل شيء مثل واحد واحد كونه يسمى كل شيء أنت بقى مركب واحد كل ورجينا يا دكتور أنا سومالي وده بقى هنا نقدام ولا ضد مكرم سعد وفهم سن طيب لا الدين ده شيء بس هي رغم هان وح عاف ماذا مهان مكرم سعد لو شيء جاي أنا دخلت كسيت وصل حريرة أنا مرة وقبل مكرم سعد وعي جينا شنا ذات يا كل طين لا وقفت سؤال شنو وده ما يسوي حال الشيء عروت قبل حنون كان إني
مربك قارب من بدن كون أكسيني ما أفكر لو يرا جينيس أفكر قرار لو يرا هذا أو حساب تقار أي كيني يعني هو بلا قار أي مركا إن لامي قلت تاعي هاي استعجل يعني قرانا يعني ماشين إني خلط تاعي نسحت أيوة قبنا يعني با إن موح ببدي علميا وجوني أجرو يجو مركا أي لي هنا ولا بارين جرا رسيت شو أنت أول كوس عدنا هاي أو ترهان إيه تياهان بو ولا يقانا هين تفضل قدم لكن جينسنيمو إيه مقرن سحنون كانوا يقول كلتويه جينسنيمو هو مقرن سا إنه قف قد مقرن سا دقدي سيا كالكول لغو كالكولات كريو مقرن سا ما تحل problems كوا حلين كرا علميا يرى iyo magaranaysa ee marka loo eego midkiisa gala midka aha aanu xalin karin daadiisa oo magaranaysa iyo magaranaysa waxyaabaha ay kiiga lagu soo saaraa laakiin xanuunadan maadaama carruurta inta badan iyagu keenayaan maskaxda ay kaga dhacaan ay kiigoodu waa low way hooseeyaan marka maadaama maskaxdoodu ay hooseeyaan waxbarashadu kuma wanaagsana waxbarasho ma kaan karaan way ku adag tahay inay iskala gareeyaan iyagu laftoodi magaranaysa saxarada iska biyaan oo suuriga ka soo suugu fiican uga soo baxo oo xataa uu magaranaysa marxaladda qaarkood gaana ilmaha yar inaan kala garan karin inaan kala garanaynin waxaan waa dab iyo waa biyo ilaa marxaladda inuu gaaro marka jinsnimo way ka fog tahay runtii laakiin marka loo eego xanuunada magaranaysa kale ee jirka ku dhaca ama calaha ku dhaca ama dimada ku dhaca ama loo eego laakiin xanuunka maadaama maskaxda ku dhacona maskaxda u dhaamayd ku gaarsiinayaan wax weeye لو أيكيو. أوكي. سؤالي مدام بس محاط كرة النادي برشوين الصومالية أما والدك المها سكلا هايصة أما حديد يوسيد اللوجهر تيكر هدي لوجهر تيكره لكن برانو كوكا غادي بمحاط كرة النساء والدين الصومالية شعب وينها الصومالية ما تعرف حياة عروت الأكلة أما لنمو عروت الأكلة قبل مركا داون سنتروم ما هذا هو في عنتها هاي مجرمسة وفي عنتها هاي إن المجرمسة اللي هو عروته يري أنت مجرمسة حنوسنا سنت اللي جه أنت راهان قبل شهنا إن أودير جرونو عفمات مجرمسة وسرد عفمات جوال كستابة أو الدولة كستابة هلا ذا هي أحر صارا إن مجرمسة عروته يري إذا ذو شان سنة كيرتين هلان markii xamsadan isbitaal wanaagsan lagu dowday lagu daryeelo ayaan ku dhahay magaranaysa ka weyn tahay ama ilmo kastaaba magaranaysa daryeel caafimaad guud helo iyo inuu helo magaranaysa hooyada uu ka leftay inay daryeel caafimaad hesho ama xanaanahan oo tamaa isbitaal haday uga baahato admission noqoto laakiin hadda eegto xanuunada ama guud ahaanba wasaaraduhu waxay u qaybsan yihiin xanuunada laba qaybood waa qaybin waa daaweyn oo isbitaallo iyo wax la mid ah weeyo talada laftoodii degreeyasi kale leeyihiin qaybin waxa weeye waa kahortag waxaan intaana dhicin boo talaalada kamid ah tal xaaladooda ee la talaalayo waxa weeye intaana kuba dhicin ba xanuunadii ayaa la barayaa shirkoodii badal ugu mudayaa dibadda markuu xanuunka laftiisa yimaado jirkiisa oo rari u yaqaanaa uu iska difaacayaa marka uu ka fududaanayo marka isku soo duubo in magaranaysa ay dadkeenu helaan service badan baa looga fadhiyaa xukuumadahan iyo dalalka waxa magaranaysa maamulada ka jira halka ay dadkeenu iyo dowladaheenu ku mashquulsan yihiin sidii in waliba uu shan sannadood soo socda madaxweynuhu noqon lahaa ama afar sannadood soo socda madaxweynaha nimada u sii hayn lahaa markaan waxaan kula talin lahaa in dadka hoos loo eego oo siyaasadda faraha laga qaado badan ee la saarayo dhinaca siyaasaddu way fiican tahay laakiin in laga eego oo qudhamaha xagga hoggaanka iyo anigaa magaranaysa imise sannadood baahanaya laakiin aan haye eh caafimaadka barnaamijkan loo sameeyo magaranaysa waxbarashadan caafimaad waxyaaba aasaasiga oo dhan inay dadku xaq u leeyihiin inay ogaadaan mas-uuliyiintu وليبدا حقوق عنصان ايه قف عنا طبعاً ايه دوين ايه ان كو عنصان ايه خاص لو ايه اسبتالي دو سيرفيس كودي قاد لو مكرا ميسا دان ايه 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 مهيب يدنا دكتور صديق محمود حسن اد ياد بادو ما حسن تاو اختي قاعد قاعد ايه مدان اد ياد نوكم سلام ايه اد ياد خير تاو دانا قد اجيسان ايه ساي برنامج كيني قار كاها ايه كساب سنة عافماتك قارهان عرور تقبا عرور تقودا شاه مسكح دا مسكحانون intan dib u kulmi doono waaniga oo mahad abdullah salaamu alaykum wa rahmatullahi wa barakatuh